ہولے ہولے آہدا ٻیٹھے، عامر میݙے ہی سلام ہوون۔ عامر آہدے، نبی ہے یا امام ہے جیڑھا میݙے ناں توں واقف ہے؟ آہدے، صرف ناں نہ ڄاݨدا، ونڄݨا میں انہائیں ہا جن تے توں پیا ویندیں۔ ارمان اے میݙے اکبر کوں برچھی کھا ڳئی ہے۔ ارمان اے میݙے قاسم دے سہرے ریت اچ رل ڳئے۔ ارمان اے میݙے غازی دے بازو قلم ہو ڳئے۔ سبحان اللہ۔ جی بابا جی، ہتھ نہ جوڑو، میں جو نوکر ہاں۔ جی بابا جی۔ فرشتے آئے کھڑے آئے نا، ہوا دا موکل کھڑا دا، اجازت ݙے میں تتی وا گھولاں، سارے شامی ساڑاں۔ اسرافیل کھڑا دا، اجازت ݙے جو میں صور کوں پھوکاں ماراں۔ جبریل کھڑا دا، استاد دا ٻچڑا، اجازت ݙے میں خطہ الٹا چھوڑاں۔ رو کے ٻیٹھا دا، سارے جو مرے نے، میݙا کوئی اکبر ولنا ہے۔ سیدہ دے سارے جو مرے نے، میݙا کوئی غازی ولنا ہے۔ سیدہ دے سارے جو ولے نے، میݙا کوئی۔ ہݨ ماتم کر، ہݨ ماتم جی۔ جی بابا، جی بابا، لکھ وار۔ اچھا، اچھا۔ سارے جو مرے نے، میݙا کوئی اکبر ولݨے، میݙا کوئی قاسم ولݨے۔ ارضی سماوی مخلوق، ہکو جملہ ممبر چھوڑیندا پیاں، 3 منٹ پڑھݨے پیا میں۔ ارضی سماوی مخلوق آئی کھڑی، ارضی سماوی مخلوق دی تفصیل کیا ہئی؟ اور جیڑھے ذاکر گھر لوگ ٻیٹھے وے، فرشتے آئے کھڑے آئن، مقربین خدا آئے کھڑے آئن، درندے آئے کھڑے آئن، چوپائے آئے کھڑے آئن، پرندے آئے کھڑے آئن۔ ظافر آہدے، میکوں 12 میلاں تئیں لت رکھݨ دی جاہ نہیں لتھی۔ 12ویں میل تے میں لت رکھی ہے، قدم زمین تے ٹکے۔ ظافر آہدے، سوچیندا کھڑا ہے جو امام تئیں آواز کیویں پہنچاواں؟ یا امام دی آواز میݙے کناں تے آئی ہے، ظافر آ ڳئے۔ ہاں مولا، میں تاں آ ڳیاں، لیکن توں ݙسا تیݙی حالت کئیں بݨائی ہے؟ رو کے ٻیٹھا تے نوی ݙٹھا ظافر کربل وچ، تے میݙا اکبر زین توں لہندا میکوں لڳدا ہا۔ او مینار پیا اے مسجد اقصیٰ دا۔ ہائے حسین، ہائے اکبر۔ جی بابا، جی میں لکھ وار۔ جی، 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 ہتھ لڳو، ہتھ، جی میں لکھ وار آکھاں۔ دھیاں علی دیاں راضی ہوون، جیڑھے ماتمی ٻیٹھے۔ انہیں آ کے مولا دے کول آ کھڑے، قدماں تے ہتھ لا کے آہدے، اجازت ݙے۔ اچھا، ہک لفظ سݨاواں چا، پراݨے جیڑھے لوگ ٻیٹھے وے، اپݨے بزرگ قبلہ جھنڈیر صاحب دا۔ ہولے ہولے آہدا کھڑے، ݙسا اکبر دا بابا، جوانی کن ڳئی ہئی؟ غریب رو کے آہدے، نہ پچھیا تاں چنڳا ہئی، جن تے اکبر ڳیا، جوانی نال لڳی ڳئی۔ ہائے میݙا اللہ، ہائے میݙا اللہ، لفظ ہوندے ہن ذاکری دے۔ جی میں لکھ وار آکھاں، جن اکبر ڳیا، جوانی اکبر دے نال لڳی ڳئی۔ او جیڑھے ماتمی ٻیٹھے وے، آہدے، مولا اجازت ݙے، میں حملہ کرینداں۔ غریب آہدے، نہیں، اے پرچے میݙے، حل ہی میں کرݨے، امتحان ہی میݙے، ݙیوݨے ہی میں۔ آہدے، مولا مہربانی کرو، ایہو جملہ ہے جیڑھا قوم شیعہ کوں قبر تائیں رویسی۔ بندے آہدن جو ظافر لڑا کیوں نہ ہئی؟ ظافر کن ڳیا، حسین نے ڈیوٹی کیڑھی لائی ہے؟ ظافر آہدے، مولا میں چاہنداں بروز محشر میں شہدائے کربلا دی صف وچ کھڑا تھیواں۔ حسین فرمیندے نے، ہک عمل ہے، کریں توں چا ساݙے نال اٹھیسیں۔ آہدے، مولا کیڑھا عمل ہے؟ غریب آہدے، ہݨ کربلا چھوڑ، کل فجر ویلے کربلا آویں۔ مولا کرݨا کیا ہے؟ غریب آہدے، اکبر دی ماں اکبر دی جنج شام گھدی ویندی ہوسی۔ سیدہ دے سفراں اچ میݙیاں بھیݨیں دے پردے بݨیندے رہویں۔ سیدہ دے او نال پئی ویندی ہے جیڑھی ماں دی قبر تے راتی ویندی ہے۔ آوازاں دے جن آواز ݙسیا، سورج چھپ۔ ہائے حسین۔